وسوقت كينكم سي جنبال لجيركم قمت أجيركم تحصبي كلاشين فيسكم سي ولا حمتي بطلون صار إنا بقى قومي يزقبر تعمل وين اسخاد لا يفتحي انت لك من هالوقت تدمرنا الكايلوم نافع هبس مرا ما أغلق نايل حق تدمرنا أنت زبلني راس كيلوم دي ما أخلوه لوكي يدل الله ولا بسراوي يدل شعبي غني مسيلكن كعبد الله خنا بوتا قليبو إيرترا ودوكني وداود أي نور ديلو أنت هيكولو ملكه عبيتنا أنا حيز مسل مسايك سرح تقول حيل أميتا أفدق وحلق ركبه عسب قال فاز بحال ولا يسدو زي سوات كنا سمع لنا نرى لنا أرثوذكساوي إيه بتاخر لسان غيري حق التزي ملك حساوي إقع انت اتوكا بزعبا ولقاوي هوتي أو قلت تروح لقيتاتشو قل لبوت فينا سامبو وتفنالو هزو زالان بس حقي بزعوا شعبي هاي مسك ما سياسرا سمشنا هذا بغزو يعطفوا تمسجن كاغويتاي تمسجن كا يمسجن يزول لك اي تزارب مالتي نسخة أبدك حفتها دك حوخة كابتا قاروخ مصخاي وإرتراويتي أنا مش بك إرتراويتك أنا إرتراويتي تقبل كيس سلام طعنها باللي كبرات فتوات تخاتل تشدن رياكت سوان انا غزي ابيري مسجن سلام عليكم نسخاتكم كخمي عليكم جاير مسجن كم زخماي كم تخونوا مالتي بعلم ولو تسفاي سلام فقر حليوت اب غزاكم والدو زي اللي تخوين خا كاب صباح جمير وي كابلو مجمير مالتي صبونا يسرح غزي اسالطو مورال كونفيدنس زي بمولو مالتي كفتارون كاخم مالتي كلوكم بعلم ولو تسفاي فتارون كبكم مالتي تعمز قرم هنص زخونو مهارت زخونو دس زبل رئيتوتات አለው مريم نور حسين حفتي مالتيو አለው ቀባጻት ሲኢኖም አየናይ ቀጽል ሽደነይ ብትመልሰሎም ዕጉባቲና ግዜኹም እዩ ነዚ ክልተ ህዝቢ ሰላም ሕግ ከተንግሱሉ ናይ ቅድም ቃልሲ ተቃለስቲ ኤርትራ ምስ ተቃለስቲ ትግራይ ሓቢርና እንደልዩ ኣብጽሕና ያው ናይ ሽዑ መንእሰያት ዝነበርና ሕጂ ግደኹም እዩ ሽደነይ እቲ ህዝብታትና ዝደልየኹም ተብጽሕዎ ኣይጠራጠርኒ ላይክ ጌራት ሌላ مريم نور حسين ክብርትን ፍትውትን ሓፍተይ مريم ብጣዕሚ ይቀኒለይ ስምክ ዋላ ጽቡቕ ሽምክ ጽቡቕ ተግባርክ ጽቡቕ መልስክ ጽቡቕ ብጣዕሚ ኣዝዩ ደስ ዝብል ማለት እዩ ኩሉ ነገር ብጣዕሚ ዝፈቶ ይቀኒለይ ብጣዕሚ ቴንክ ዩ ማች ላቭ ይለለኹ ማለት እዩ ቀጸልናና ሓንቲ ርእቶን ወስኸላዶ ከም ኣብ ተመሳሳሊ ዮርዳኖ 3080 ሳብስክራይብ ምግባር ምትብዓኹም ኣይፈለየኒ ሕዋተይ ጀማሪት ይቀኒለይ ትብለኩም አላ ላይክ ይላላ ሳብስክራይብ ግበሩላ ዮርዳ ፋሚሊ ዝብል ቻነል አይልኩም ኣለኹ እኮ ኣነ ሰሚዕኹም ንደኹ ብራትን ፍትዋትን ሓዋት ሳብስክራይብ ግበሩላ ሳብስክራይብ ምግባር እንድሕር ዳ ከምዚ ሞጺ ማለት እዩ ሴሽን ሳብቶ ሳብ ሒዘልኩም ክመጽ ይኽእል ኣነ ሓደ ግዜ ስለዚ መርሐባ ሹድ ዓቢ ሰብ ዌልካም ዮርዳይ ልባም ኣጆኺ በርትዒ ቀጽልሉ ብጣዕሚ ቴንክ ዩ ማለት እዩ ኣብዚ ቻነል ላይ ትገብሪዮም ንጥፈታትካ ብጣዕሚ እዮም ደስ ዝብሉኒ እድሪስ መዳናገሪ ተኸታተልዎ ኢላትና ለሓጎሳ ማለት እዩ ወይልናሎ ለምለም ሃይለ we love you brother keep up the good work and stay blessed wow much love thank you I really appreciate such a lovely comment you know it's a pleasure to see like persons like ለምለም ሃይለ you know በቃ ደስ በሃሊት ማለት እዩ ወድ ሰንዓፈይ ዮ ላይክ ይልወሉ ማለት እዩ ሰንዑፈይ ዌልካም ገሪን ኢልናኩም ኣለና ክነዛረቦ ሚና ንሓመድ ይብለናል ክነዛረቦ ሚና ሕጅኩ ክነዛረቦ ሚና ይኮነን ኣዛሪብና የሚና ዝበሃሉን ኣሎ ኣዛሪብና የሚና ላይክ ዮርዳኖስ ጓል ኣከለ ዌልካም ዮርዳኖስ ዝበሃላ መጽን ኣለዋ ማለት እዩ ዘበን ጻል ዓመት ጥምቀት ጆርዳን ሪቨር ክንከዳለና ማለት እዩ ተወዲ ሃገር መሐሪ ሽደን ላይክ እስካቡለይ ዮ ሃገር መሐሪ ላይክ ሃቡለይ ይልናሎ ማለት እዩ ብሹመይ ላይክ ይብለሎ ያቡን እስኪ ሃቡ ሽዕምልዎ ማለት እዩ thank you even the system in this and says thank you በጣም ይخبرልኝ ማለት እዩ ናይ ሎማዓት ቪዲዮታት ክንሓልፍ ኢና ኣዝዮም ፍሊ ዝበሉ ትሕዝቶታት ዘለዎም ቪዲዮታት ኣለዉ let's go welcome to Shidden Reacts 1 أمنا لهم عند فيديو بوجود ود تابعنا هنجمر مالتي أنا ود تابع حساب دسي بلنيو أقل على تصو مالت زلوا برتع حساب يري اللي حال جزء نمز بالك تمكر تخلني خان تهد أمه سوخ مود سبها رخين كاتري أجد مالت بمزح آخر يأخذ له دس كابزول نسبات حدا يو أبي خيط فأنا ويشاء أبي سنة أفا إنك الفنتنيام زعينته بروباغندا جميرنا الوطن ميديا تاعنا إثيوبيا برجعنا حمد وخطفن ماك إحرم قصص من شعبي خطفه خنرين لكن تسبيكم الله سوقت كينكم سي جنبال لجيركم قمت أجيركم تحصبي كلاشين فيسكم سي ولا حمتي بطلون صار إنا بقى شغل متينا شغل مت أبغونهم دون بس أجا ما يكون لا بحث إن فتح الناس إن تقالوا سخونكم سي جنبال لهم كلاشين نحسكم سارينا
حراي أنا حجي مالت أرئينا تبل زلخاسي برجينا حمد خدكون دي زي كتكوني خالي لغا مالت ناتي أملا خاطان دي ودت أبا تخكلن يازخون التايز بهالكا مالتي لوجيكالي أرئينا مو شعوخ نمتس خد رئينا مالت لو تخمص مسلو انت مسيلهم كتمتس ديو انت زي كوينهم كتحت قورهم مالتي بس حجون تقاوم علىها جن كمص اليوم برجينا حمد أي كمصون كحوسهم ده ساي كحوسهم أنا عبزول داي لما ويستأتي خالها I think it is a bottleneck for you مالتي problem يزلك مالتي حرة زي حساب زي بخالي بهالات هاي مالتيو كم زي حنج أزمسل نجاريو أرينا أنت يكونه نحرداتك على سدليها نسخون كتر إتغل لك أمبر أنتي أرينا أي تراينا زبهال جنبالة خلون جل زبهال نجار له مالتي وين نسخة ده لا يفتحي أنت يلكا من هالوقت أمنت أفتقال سلوخ تيلكا مرحني أنا نكوت تبلت غيرها مالتي نسخة ده لا يفتحوا يكا برجينا حمودي يكون كان برجينا حمودي إيه يلكا قديف كيا جل أنا خا مالتي برجينا حمودي يكون كل الكاس بقى ويكاد لا يفتح زبالة وكالي ونمقص أص قليل لخون الكاز نبركان دي حجيس أرينا تبلز الخاص كيديو تعيز بهال مالتي فليت كهم غيركا ما نختمكم مو بسمعت شي لهم كوردو مالتي من ريف من عارف يلو أرئينا مو قام بلعتكم سوتكمكم قال أرئينا مو يلك شعب أما اختريا أرئينا مو شعب نمتكم لعوتكم سلسي سيدريك سرعت مالتي مجمرة شعبيا ندرجين مش درجين يرو خيدو دحري شعبيا خيدو دحر قال سلسي بقى بحري كاركتري واحد أي سبرني أي تخكلي مالت أنا استرد نقدم كتردي خيصو لا تناقحنا ببقى رجاي كميك أني خا إحنا دي خا ويلكم نابز channel اسكي الدياسبورا زلو دقفتي مسألة خوينهم نيرترح لي فخبوها صباح نقو إساس بريزيدنت إساس هيقول رمبر نحن خلاص حمتنا بشتوبات تقول أي سوير زياتهم حباعتهم يعني من تبقوا ما أتوني رب تدمرنا الكايلو منافع هبس مرة ما أغلق اسكي شي انت عايزو للنازل اسكي حتى تظهرون كده عم بقول رم شلوي لم نرم دي ما لدي إلي زقمك مكان نايب حق تدمرنا أنت زبل نراس كيدوم دي ما أخلوه نايب حق بانديرا فتي دايم حا بانديرا فتي تهوي نسي أخلوهم دي بقول كيدم نرم مالك مسبلا من ديشا حاشيكم مسألتي حقي ندلنا بيترا لوتي يدلله ولا بسراوي يدله بهزبي دله حرايشي أزمارينو كله عدوم أزمارينو كتت يقول لسكي أزمارينو كله عدوم سجاي برهان اللي كهريان بابا درار الشيء أكل عباي إيش نسخاتكم حجتاي وقعهم زل ليك كهريان كابتين أبوس كله بيبقى قوط مالتي كم بتري الله غازي خناتات كيدي زخير زلو طيب زعرازي أديس دولودي هو أنا ستودي تخاتم بس أصل زي تقمت كلاس أديس كازي بلا هو زم أزمرين زعته عدن ديو حسر بلم زصوعوا هو أديس أنا قطعتاشكم زلمة كهجكو قرمكو أخينات اللهم زلنا عمدا هو عدم دي خليكو عدم عدي تحت عدي تزي حتيت كيوم كل عدم هو تا كن كم هاجر مدرك زي اليوم زوج دخلت عم صحف كلش قال ولا حد تقول واحد سمعنا ندون حمدو كن كم هاجر مدرك بلا ودي كم عدغا كن كم عالم كون ايش إثيوبيا مخالكم داني نيرترا أتولي يكون منيرو تعلمكم انتهي دا شورون عدسن كوروشن جزء كنت ماليش كنداني يتكان لعل خوين دا نحنا قاني إيرتراويان أيكونكم نزبلنا هذا خابزي إزي مخنياتو إيرتراو زيغا نقدميت مستأمتين دحر زيت مسل دخنا إذا سوينا نحنا قاني إيرتراويان أيكونكم نقولكم كابيكتم زو ما أنت أيكم قليلكم تخمني إيرتراو هذا وا منكم بالعلكم منكم تكسركم كم جم من تصرحكم بقى نفسكم من تجوجف تباركم كم زحيرات جيكم وتصل على نفسكم شعبي أغني المسيلكن كعبد الله خنا أبوتا قريبو إيرترا ودوكني تفرحي مالدي نموزحتهم سوا تفرحي ولا وست عدت راح يكونن ولا بدك جمس كدون تيترف يسعبهم أنا خاني عزد النق مالتي كم زفر عمسي ولا تفرحس أبدك جون كيدو أبدك جون مساعته مالتي نويست عد حيزق صحبكم إيه كهولا عند حيزق خاطو مالتي ليتا بصرنا عديل كهات كدلك أصل زغانة إنبر كأوس قدفون داود ينور ديلو أنت هيكولو منجست فيدرال منجست بيبو نستيل أب إرترا زلوا سرحات قيرة
ኣብ ኤርትራ ንሓይ ዝመስል ምሳይ ክሰርሕ ዝኽእል ሓይሊ ቆሚታ ኣፍ ደገ ባሕሪ ክረክብ እየ እዚ እውን ከም ኣጀንዳ ሒዝዎ ዝሰርሓሉ ዘሎ እዩ ካሊድ ዓብዱ ባይዞ ትክክል ይዛረብ ዘሎ ማለት እዩ እዚ ማለት ፍሉጥ ማለት እዩ ከምዚ ዓይነት እንታይ ዝበሃል ንሕርዳ መቃለሲ ቦታ ከበኩም እየ ገለልካ ወይ ከዓ ክትእከቡ ትፈቅደልኩም እየ ገለ ትብሎም ንሕርዳ ኮይንካ ወይ ዝኾነ ፖለቲካል ኣድቫንቴጅ ተዘይትረክብ ዳኣ ሞታ ክትገብር ዝእከቡን ገለ ትፈቅድ ኮይንካ ብሓፂሩ ስለዚ ካሊድ ዓብዱ ባይዞ ስማርት እዩ ብጣዕሚ እያ ደስ ትብለኒ ኣነ እንታይ እስኪ ስታሊን ጥራሕ ነዚ ይዕለወልና እምበር ዓሰብ ገለታት ዝበሃል ዋላ ይውሰዶ ዝብል ሰባት ኩነሰምዕ ኣለና ንርኢ ኣለና እዚ ከቢድ እዩ ማንም ሰብ ሰንስ ዘለዎ ሰብ ከቢድ እዩ እንታይ ዝደለሎ ኣብይ ኣሕመድ ካብ ብርጌድ ንሓመዱ እንታይ ይደለሎ ተባሂላ ዲፋይን ክትግበር ኣለዋ ኩሉ ኣብ ገገዙ ኮይኑ እዚኣ ቀይሕ መስመር እያ እዚኣስ ክንገብራ ንኽእል ኢና እዚኣ ዋላ ይግበራ እዚኣ ዋላ ይውሰዳ እዚአን ግን ኖ ኢሉ ክዛረብ ክኽእል ኣለዎ ባል ሓዳራ በቆልዑት ዓም ሰብ ስለዚ ሓራ እሺ ቤተክርስትያን ካትኸይድ ነፀላት ጎልቢኩም ቤተክርስትያን ንኸድኩም ሲ ክንድዚ ዝኣክል ሓሶት ዱበላ ዱብ ተብልዎ ኣነ ትግራይ ፀኒሕ ኩሉ ብዛዕባ ትብሉ ዘለካ ሲ ፈጠራ ኢኻ ትዛረብ ዘለካ ትሪእዎ ደለኹ ኣንቱም ሰባት ኣነ እኮ ግርም ዝብለኒ እኮ ኦርቶዶክሳዊ እየ ቤተክርስትያን ንኸይድ ሓቂ ተዘይብልካ ሓሳዊ ኢኻ ስለምንታይ ስጋዕ ክንድዚ ሓሶት ወይ ሕስረት سمعوا له إرتراويان سي يعني وتهدر تسائنو أبي تبعس نإرتراوس قفيفوس وتهدر يقبروا له سمعوا له بوليتيكا نصار حلو تادي بس لكم أبز حلفة كيسي نبرجعنا حمود خو قوم مري أيانو برجعنا حمودس كم يجري أبي تبع تقرأ تعوتي بالنيوز حيه الجخاء الناس من جس تبعس يكبروا ويسرح له أنت أتوقع أنا بعد حدار نقونكو أنت أتوقع أنا بعل أبوك الآن تقونكو أنت أتوقع بزعبا ولقاوي هوتي رسحة تحساسبا زلو وسب تراي أو ولق أسبات أب هوتهم أب دقهم أب عدهم أب تولدهم أب غلز خيد مخنياتو أب زانات كاغزا زمصو سبات بمولعهم بحساب نعها زي سمامعو زبلو انتاي كزي تزاربكا ولدهم تولدهم حوهم مابهم سبيتهم كابز وليدهم نزيات نيسهم نزيات فتحهم نزيات مريعهم عراي نزيات نيسهم نزيات مريعهم كابز أو فتحهم يتزرباتات هنا لهم ميديا نفسي بايزوي مالتي هاي تبلع أبيلك إسك حدركا خندي زأكل كابيتال لكا تلقي حد هاي تلقي حان جلس بهالنجر يلن قوم يعني سب دس يبلون يخرج حي إذنه صبو هات اسمع زلك مالتي كدانو ورك زخونة زربا بعفو تزرب وعلمو شرك زخونة خدان حردات خير نو سو ريسبكت دا يكونن كعبل لونا يقدن كسيب على لونا يقدن تعي زربا خزارب نحرد أخوينو كم يتردد دا مالتي جن حجي أب حد يرجع انساخة مالتي حد يرجع حد زي ريك كاندي كم زي تبع هلا بلا كابزي نابن زنا عن حد زي زقل شو حسابات أيتخوني مثلا نقصي الكاتمت حراي أدي زموتة مراخ ود لامكا أي شيء أي قمت يتأجو ود توم وينت نرايتوت أو رأيو تما قال إنه تخكل ولا لا اسكي بحفشة أن هنا مس قيتاتشو ردا بتعمل صبو يصرح له خز مالتيو أقول نخوينا ندقفو يقبع كارنا قدنا قصنا يزقيتاتشو لبعض لدورة إنها بغيرنا لبولي يطفأنا له أو خلطور حلقيتاتشو قد لبوت فينا سامبو واتفنا له وا سلازي نيشتي غزينا هبو لقيتشو غزي مهابد لاي بتخكل مالتي ليش اللي غزينا هبو اتقرا يا دا تكون اللي خنسخن وعلق مالتي 3 عامت مليت بسلام ابغزا خلت الكدك اسك مالتي ايش اللي قرشتات قال حساب زودا ايش تخالي غزي زي وهاو غدايك مالت اجينست نزخود سبت نحنا ولا نزارب لنا هنا مالت نات كتصرار مخان ايكون انغن غزي وهابو غزي توهيبو اندي خنده غزي توهيبو زلو زبحال زلو كو نسخا غزي انت توهابك مو حد عام زي اخلك انت خوينو نسدتنياتات ግን حد عامت مالت نوح ስለዝኾነ نسخا 6 ወርሕተ ዲ اخلك نعاتهم ግን 6 መዓልቱን ከቢር ስለዝኾነ ወይ ወፂ ካፈትኖ ተሰደድ ወይ ድማ ስራሕ ملس حتى تيكو تبايلو زيكو تاي دقرايا نبينتنا اي بصحنا نبينتنا اي غلتولو زلو خمس بحال ነገር የለን ምን ታይ እንዳፈላለኻ ገለና በዚ በጽሕና ናዓይን በጽ ከምዚ ተዛሪብ እንገለ ክንዛረብ መሰልና ይባይዞይ ክንዳዕድዕ ንኽእልና ማንም ሰብ ማለት እዩ እንድሕርዳ ኣይሰርሕኒ ዝብል ኮይኑ ውሽጣው ዘሎ ሓሳባቱ ገሊጽን ህዝብ ሽግራቱ እንድሕርዳ ዘይዛረብ ኮይኑ እንታይ ይሰርሓሎ ነው ባዕሉ ዘይፍለጥ እንድሕርዳ ኮይኑ ሲልካቶ ይምልስ ዋጋ ያበልን መርዓ ሕጽኖት ለኮይኑ ዕማም ነይርዎ ዕማሙ ኹድእ ኻ ክዛረብ ኣለዎ ምስ ህዝብ ክዛት ክኽእል ኣለዎ ኦፍ ኮርስ
ፕለስ ዘየስርሑ ኣካላት እውን ኣብ ውሽጡ ሕንክርክር የብሉ ከም ዘሎ ፍሉጥ በቃ ካብቲ ንሪኦ ንሕና ከም መናእስ ሕጂ ኣነ ይፈልጥ ኣለኹ ማለት እዩ በይነይ እኳ ካብቲ ዘረባ ንባዕሉ ግን ሰዋት ዋላ ከምኡ ኮይኑ ንባዕሉ እቲ ዕንቅፋት ከም ዕንቅፋት ከቕምጦ ክእል ኣለዎ እቲ ዝሰርሑ ከዓ ክርአ ኣለዎ ማለት እዩ ክብዳህቲ ኮይኑ ክብድህ ኣለዎ ዘይብዳህቲ ኮይኑ ድማ ቻው ሓደን ሓዋርን ዕድሎ ይተጠቐመን ህዝቢ ዛላንበሳ ሓቂ ብዛዕባ ሻዕብያ ይምስክር እስኪ ንስማዕ እዮም ኣቶ ሰሎሞን ቅድሚ ሓዚ ነጊርና ኣካል የብና ኢና ህዝብና ብጥሜት ይመውት እዩ ዘሎ ወይ ፖለቲካ ኮይኑ እምበር ነቲ ዘሎ ህዝቢ እኮ መንግስቲ ኤርትራ መሸላ እናሃበ ብገንዘቡ እዩ ኣፅንሕዎ መሸላ እናተዋሃበ ዝፀንሐ ህዝቢ እዚ ግን ብጥሜት ይመውት እዩ ዘሎ ኣዴታት ሕክምና ይስእናየን ዘለዋ ስለዚ ኣብዚ ህዝቢ እንታይ ዝግበር ነገር ኣሎ ስለዚ መሸላ እናሃበ ኣፅኒሕዎ ፈትዎ ዶ መሲሉ እኮ ኣይኮነን እኮ ይጥብር እኮ እያ ዘሎ በቲ ሽሙ ስንወትናቱ ማለት እዩ ይጥብር ኣለኹ ኢሉ እዩ ይጥብር ግን ፅቡቕ እዩ ከምኡ ገይሩ እንተሒዙልና ኸ ዋ ስኢሉ ጓሓሒፉ ቀታቲሉ ገለ ተኸይዱ እውን እኮ ጥቕማ የምነበረን ብከምኡ ገይሩ እውን ማለት እዩ እንተስ ንሰላም እንተስ ንፅቡቕ ማለት እዩ እስኪ ሓዲእ ነገር ይግበር ሰናይ ዘበለ ነገር ክገብር ክንተሰማዕና እሞ እንታይ እዩ ሓድሽ ነገር ኣይኮነን ይምስገን እዩ ዘሎ ኢልካ ከዓ ኣይትዛረብ ማለት እዩ ህዝቢ ዛላንበሳ ዝበሃል ከተማ ጾሮና ዝበሃል ቦታ ናትና እዩ ምናልባት ባድመ ድማ ናይ ኤርትራ ክኸውን ይኽእል ብውዕል ኣልጀርስ መሰረት ማለት እዩ ንሕና ግን ህዝቢ ዛላንበሳ ኢሮብ ናትና እዩ ኣብ ጉዳይ ባድመ ዘለኒ ውዕል ኣልጀርስ ኣንቢበ ክመፅየ ብደንብ ገይረ ማለት እዩ ዓንቀፅ ብዓንቀፅ ሕጂ እውን ደፊረ ዘይዛረበሉ ዘለኹ ምክንያት ደፊርካ ትዛረብ እንተኮይንካ ዜናትካ ይናትካን ማለት እዩ ናትና እንተኮይኑ ከዓ ብሕጊ ዓለም እውን ናትና እንተኮይኑ ዲፋይን ክግበር ኣለዎ ናትና እዩ ኢልና ማለት እዩ ስለዚ እቲ ናትና ዝኾነ ከተማ ገዲፍዎ ክወፅእ እዩ ዘለዎ ናትና እንተዘይኮይኑ መተሓታተታይ እንድሕር እንተዝኮይኑ እቲ መሬት ንባዕሉ ኖ ናትና እቲ መሬት ኢልካ ግግም ኢልካ መሓዝ ኣድላይ ኣይኮነን ምክንያቱ ህዝቢ ኢኻ ተሳቕ ዘለኻ ህዝቢ ኢኻ ትጭቁን ዘለኻ ማለት እዩ ወይ ከዓ ህዝቢ ኢኻ ብዘይድሌቶም ጆሕ ሒዝካዮም ዘለኻ ስለዚ ኣድላይ ኣይኮነን ተገደደ ነቶም ህዝቢ ነፃነት ክበሃል ንባዕሉ ዘለዎ ስምዒት መሸላ ድሂብዎም ስርናይ ድሂብዎም ክህቦም ግዴት እዩ ሒዙ ዳ እንታ ክገብሮ ድዩ ማለት እዩ ተዘይኮይኑማ ዝመፆ ሳዕቤናት እንዳፈለጠ እንዲኸድ ንሱን ኮንስኩዌንስ ኮ ይፈልጥ እዩ ማለት እዩ ጠፊኡ ወደኢልኩም ቆልዓ ኣይኮነን ግን ብኣውርኡ ማለት እዩ ነፃነት ዘይተዋሃብናሉ መሬትና መሬት ዓደቦና ናትና ስለ ዝኾነት መሬት ክምለስ እዩ ዘለዎ እዚ ቅኑዕ መስመር ናይ ኩሉ ሰብ እዩ በቃ ምንም ንየማነ ብሎ ንፀጋም ብሎ ንኻሊእ በላ እዚ ይምርሐና እዚ ይምርሐና ኢልካ ኣይኮነን ኣብዚኣ ዘይሰርሕ ሰብ ተኮይኑ ዋላ ቁም ነገር የብሉን ረብሓውን የብሉን ስለዚ እንተወረደ እንተደየበ እንታይ ገባር እዚ ማይ ከም ዝመላለስ ዘሎ ሕሰቡ ትግራይ ክንፈቱ ክንጸልእ እቲ ፖለቲካዊ መስርሕ ዝኾነ ክኾነ እዩ ትሕዘን ለካ ባህላይ እቲ ሕብረተሰብ ግን ርግፀኛ ስለ ክኾነልካ በቃ ድሕሪ ክንደይ ዓመት ዋላ ተሰሚዑ ዝኽእል 5 6 7 ዓመት ድሕሪ ሰላም ሂብና ይብለካ ኣለኹም ነይረን ንስኻ ኣብ ደቂ ሓፍትኻ ደቂ ሓውኻ ካብ ተጋሩ ክመፁኻ እዩ ብሓቂ ንብለካ ደውሲ ኣይተብሎን ኢኻ ነዚ መንእሰይ እቲ ካብቲ እንዳተዋላለደ እንድሕር ከይዱ ሕብረተሰብ ኣፍካ ከልጉመካ እዩ ዝኽእል ኣዴይ ትሙት ብጣዕሚ ይፈቶም ተምና ዓለም ቦሻዕ ኤርትራዊት እያ ኣፀጊዕ ሓመድ ገይራታ እስኪ ተጋሩ ደቂ ትግራይ ዝብለክ ደቂ ይረኽብል መብትህ ኮ ይመስለኒ ንምንታይ ከስቡ ሞያ ኣሰተውናተይ ኣኾም ደለካ ኣተይደብን እዮም በቃ ኤርትራዊት ምዃንከ እዮም ዝቆፅሩና ድሕራውቲ ንኾን ኤርትራዊት እዩ ኣነ ምሽ በቃ ኤርትራዊነተይ ከኣነ ኤርትራዊነተይ ተቐቢልከ ይስቕልክ ገይም ክፃወት እዩ ኣይጫወት ምስ ኤርትራዊት ክጫወተ ይደሊ እኮ ትግራዊት መሲልክ መፅእ እምበር ዋ ምስ ኤርትራዊት ዝኾነ ነገር ገብር ኣይደልን ዝኾነት ነገር ገብር ኣይደልን ምስ ኤርትራዊ ግን ሓደ ነገር ወይ ሓፍቴናተይ ማለት እዩ እንታይ ክትገብር ነርክ ንስኽዳ ኣብሱር ዝግበር ኣጥሓራ ሓደ ግዜ ኾነ ይኸዛረብ በቃ ሰብ ይመፅል ማለት እዩ ኤርትራዊ ተኸይንከ ዝኾነ ነገር ክዛረብ ይደሊ ነቲ ላይቪና ክንሕዘሉ ሰብ ከምዚ ኢልና ኤጌንስ ናይቲ ሓሳብ ምእንታን ጠጠው ክንብል ኢልኩም ካብ ኣፍኩም ተውፅኦ ቃል ከቢድ ምዃኑ ትፈልጥዎ ዶ ብጣዕሚ ሕማቅ ቃል እዩ ማለት እዩ ብጣዕሚ ዘየድል ረሳሕ ዝኾነ ቃላት ተውፅኦ ሰባት ኣለኹም ዝኾነ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ ይመስል ክሳብ መወዳእታ መደብ ተኸታቲልኩሞ ሕማቅ ቃል ካብ ኣፍና ክወፃ ይግባእን ተተኻእለ ፅቡቕ ተዘይክኢልና ኸ ሱ ወይ ንግግር ሃያምር ወይ መልክ ሃያምር ኢሉ ሓዲ እኮ በቃ ወይ ሱቕ ክትብል ኣለካ ወይ ፅቡቕ ቃል ክትዛረብ ኣለካ ንዕዩ መልሓስ ተፈጢሩ ማለት እዩ ሰባት ሕማቕ ብዝተዛረቡ ቁፅሪ ሕማቕ ናብኦም ይስሕቡ እዮም ግዴታ ማለት እዩ ስለዚ ነዚ ክትጥንቀቐሉ ይግባእ ተዘይኮይኑ ድማ ማለት እዩ ኮንስኩዌንስ ኣለዎ ፅቡቕ ክኸውን ይኽእል ሕማቕ ክኸውን ይኽእል ብዘይገድስ ሓራይ ኣብ ናይ ሎማዓንቲ ቪድዮ እንኳዕ ድሓን መፃኹም ኢለ ሒዘኩም መፅእ ነይረ ድሕና ቀኒውታ ኢለኩም ኣለኹ ልዋም ቅነ ዘይኮነስ ልዋም ለይቲ በል ልዋም ለይቲ ሽን ደቂ ዓደይ ቻው ጉድ ላይት نحن حضرت حواتي ما نستوي